اول صفتہ صفتہ والدے دی اول صفت صفتہ والدے دی واہ صفتہ والدہ رب دے مان میاں واہ آکھا نات میں فیض سور توڑی خاطر جس دی دو جان میاں واہ خاطر اس دی باغ گلزار سارے آیا جس دی شان کلام میاں واہ کلمہ آکھا رسول دا قصور بندہ تیری چڑے دی صاف زبان میاں واہ کیا بات کیا بات کیا بات کیا بات میں کئی بار یہ گل آنا کہ سارے سیالکوٹ والا وڈیرا جی ہوے تے گجرات دا بچہ ہوے نا تے گجراتیاں دے بچے ود نے سارے سیالکوٹ دے جڑے وڈیرے بھی نے نا وہ انہاں دے بچیاں نوں بھی نہیں رال سکتے انہاں شیر دے وچ اگلے نوں گل سمجھا چھڑنی ہوندی انہاں شیر دے وچ ہی اگلے بندے نوں گل سمجھا بھی چھڑنی لا بھی چھڑنی انہوں پتہ لگ جاتا اگلے نوں کہ کی پہ کہیں دن میں کئی بار گل نہیں بھی دھرتی دا تصویر ہوندا ہے میں آپ تے ایڈا وڈیرا نہیں لے کر انہاں وڈیریاں بندیاں کول بہ کے میں گلاں سنیاں جس طرح میں کئی بار آنا کہ بابیاں بغیر بکریاں نہیں چردیاں پروگرام اپنی بیٹھک بھی انہاں بزرگاں تو بغیر میرا نہیں چل سکتا انہاں کول میں گل سنی کہ پہلے وقت دے وچ کوئی معاملہ لین واسطے جی ٹیکس لگتا ہے نا فصلوں نو زمیناں نو کوئی معاملہ لیا جاتا ہوں سی تے معاملہ نہ رکھا گیا وہ ٹیکس کا نا لفظ معاملہ تو معاملہ لین والے کسی بندے دے کول آئے نا تو انہوں آخ لگے بھی ٹیکس دے تو انہیں آخر میں کوئی نہیں دینا جاؤ نس پاس جا وہ پچھا گئے جا کے انہیں اتنا شکایت کی جی وہ فلانا فلانا زمینداروں کے کول گئے ہیں جا کے انہوں مطالبہ کیا تو انہیں تو سانو ترا ترو چھڑیا ٹیکس ٹوکس انہیں آخیا کوئی بھی نہیں انہیں آخیا انہوں اتنے لیاؤ انہیں جناب والی انہوں اتنے کھڑیا تو اتنے جا کے آخ لگا جی میں ٹیکس دینا دینا کہ ہونے میں معاملہ دینا مینوں جان تو دیو انہیں آخیا چل جا وہ گیا معاملہ لین والے ٹیکس لین والے دوبارہ جی تم گئے نا تو انہیں آخیا تو کوئی ٹیکس نہیں کوئی معاملہ شاملہ نہیں دس بھج جاؤ وہ پھر گئے انہیں جا کے آخیا جی جہاں کل اتنے من کے گیا ہے نا کہ میں ٹیکس دینا معاملہ دینا تو وہ پنڈ گئے ہیں تو پھر منہ کر کے انہیں آخیا انہوں پھر لیا پھر کھڑیا انہیں آخیا تو معاملہ نہیں دینا ٹیکس نہیں دینا تو اس آخیا جی میں دینا کیوں نہیں دینا منیا پھر تو انہیں آخیا تو اس طرح کیوں کرنا انہیں آخیا مجھے پنڈ جان دیو تو میں اتنے جا کے ٹیکس معاملہ دینا وہ پنڈ گیا ٹیکس لین والے معاملہ لین والے پھر گئے انہیں پھر ترا چھڑیا وہ جڑے لین گئے انہیں جا کے پھر انہوں نے درخواست کی انہوں نے مطلب جی ریکویسٹ کری دی درخواست کہ ویکو جی وہ بندہ اتنے منتا ہے پنڈ جا کے منوکر جانا انہیں آخیا انج کرو انہوں جب اگلی باری لیاؤ گے نا تو وہ پنڈ کی نا تھوڑی جی مٹی لے آ جائے وہ جگہ دی جو بابا جی ایویں گل اکھڑتا تو نہیں پیا میں انہیں آخیا جی اتوں نہ مٹی لے گیا جی چلو وہ بندے کھڑیا تو کسی طریقے نہ وہ لکا چھپا کے مٹی بھی کھڑی اتوں انہوں کھلا رہے آخر تو ٹیکس نہیں دینا اس آخر جی میں ٹیکس دینا دینا کیوں وہ من گیا اتنے انہوں نے تھوڑا جا پورا پرا کیا سائڈ پہ کیا جی مٹی سی نا وہ خفیہ طریقے نہ کھلاری تو انہوں وہ نہ انہوں نہیں پتا لگا انہوں اس مٹی کے اتنے پھر کھلا رہے آخر تو ٹیکس نہیں دینا تو اس آخر بالکل نہیں دینا کوئی ٹیکس ٹوس کوئی نہیں انہیں آخیا نہیں دلیا انہیں آخیا تھا کوئی قصور نہیں یہ دھرتی کا تصویر ہے مٹی کا تصویر ہے یہ جی دلے پٹی دی گل اکبر دے دربار دے وچ منیا اے ساری گل دلے پٹی دلے اچھا دلا پٹی کتھوں دا سی افزبا ایتھے دا سی نا پنڈی ہے پٹیاں جڑی پنڈی پٹیاں دا سی اگلے دن گل ہو رہی سی کہ دلا پٹی پھالیے دے علاقے دا سی منڈی باولدین دا سی گجرات دے ایریے چ ہوندا سی لیکن اج اس گل دی وضاحت ہو گئی کہ گل دلے پٹی دی اے اکبر بادشاہ دے دربار دے وچ دلے پٹی گل کیتی اور دلا پٹی پنڈی پٹیاں دا حافظ آباد والی سائڈ دا گل دا نکھیڑا ہو گیا ویکھو گلاں چوں گل تے پنڈاں چوں راہ نکل خبر جڑی اے میانی صاحب واہ انفارمیشن گلاں گلاں دے وچ